صباح الخير عليكم. توحشتكم وتوحشتوني، شحال هادي ما شفتكمش. اليوم غندير لكم موعد في واحد المدينه جديده سميتها دينو سو تروف في لو ديبي ديال لي زاردين، مدينه غزاله كتحمق، غادي نمشيو نكتشفوها جميع. بونجور تو الموند، دابا انا راني في لو ترا، دونك راني قابضه الطريق ان شاء الله لدينو. دونك كنتمنى ندوزو نهار زوين. لا فيل الي غزاله، شفتها غير في الانترنت. كنتمنى انكم تبقاو معايا باش تكتشفوا المدينه معايا. دونك كما كتعرفوا بلجيكا معروفه بالفلوف، دونك بحال اللي كنا شفنا في لا ديرنيير فوا في لا فيل دو لييج، كنا شفنا دونك لو فلوف كي ترافيرس توت لا فيل. دونك ici سي دو ميم. الصراحه سي افوار هاد المدينه، الناس اللي عايشين في لا بلجيك ولا اللي في فرنسا، جو فو كونساي انكم تجيو لدينو. Voilà, on est bien arrivé. وصلنا الحمد لله بخير وعلى خير لدينا. Donc la journée غادي تكون magnifique ان شاء الله. On va découvrir tous les endroits, à واحد le musée. Voilà, نكملوا لا فيزيت ديالنا. غادي نمشيو لو بروميير اندروا اللي هو لا سيتاديل. دونك لا سيتاديل غادي نطلعوا هاد الدروج كاملين حتى للفوق باش يمكن لنا نشوفوا دينا من الفوق. يعني غادي يكون واحد المنظر بيريفيريك رائع. فوالا دونك حنا غادي نطلعوا في الدروج. دونك فوالا هادي هي لا بيريفيريك اللي كناخدو باش كنطلعوا حتى للفوق. احنا طالعين. جايين. احنا جايين. Non mais c'est magnifique, franchement.
Voilà, حنايا وصلنا بالpériphérique. La vue de la ville de Dinan de très haut. هما البنات كيتصوروا. منظر رائع رائع جدا. La vue elle est juste magnifique. Donc ها البيريفيريك باش يجينا به. Donc ها la vue من الفوق. هذه سميتها لا سيتاديل. دونك يمكن لك تطلع بالبيريفيريك كيما يمكن لك تطلع في الدروج. دونك راه هما الدروج كي كيبانوا لكم. فوالا. وياك تريسي في غنيب. جاو ديال الجوله ديالنا باقي كنكملوها توجور على سيتاديل. دونك غادي نجيو نشوفو نكتشفو هنايا. Donc l'entrée elle est à 8 €. C'était une prison. Oh, il m'a fait peur. Donc, quand ça dit, c'est la cellule. هنايا ملي كانوا كيعدموهم ça fait peur quand même. Donc c'était une prison 1826. Donc on va continuer la visite. ندير الخريطة. دونك ها هي فين كاينة دينا. دونك هادشي مكتوب بالهولندية مكتوب بالفرنسي وبالالمان. Donc avec l'indépendance de la Belgique, Dinan perd la position stratégique qu'elle occupait sous domination hollandaise. Donc كانت مستعمرة هاد المدينة من هولندا.
Il y a le développement de touristique de la ville de Dinan. Donc, il a commencé à partir de 1937. Avec les exploitants, donc ils ont commencé à moderniser le site et ils multiplient donc plusieurs attractions. La ville là-bas, avec le confinement, c'est normal que tous les restaurants ils sont fermés. Donc, mais quand l'occasion les maquins je fais à Corona, quand on fait des croisières d'une durée de 45 minutes. الجولة ديالنا كتكتمل دونك في هاد لا سيتاديل اللي ولات متحف. دونك هنايا كيهضروا لك على علاش المدينه استعمروها الهولنديين ولا علاش لي زالمون ايزون اتاكي دينان. هنا كيهضروا على ليستواغ على لا غير اللي كانت وقعت هنايا في دينان. دونك من كانوا لي زالمون كانوا دخلوا لا بلجيك وكانوا بغاو يستعمروها. دونك ils ont fait appel aux français et aux anglais باش يستعمروا لا بلجيك. دونك هذا المتحف كيعاود على comment la Belgique هنايا كيهضروا elle a été défendue en 1914. هذه l'armée belge. C'est intéressant dans la mesure où tu connais un petit peu l'histoire de la ville. Donc à la citadelle كان عندها un rôle اللي هو militaire. الجولة ديالنا في لو musée. دونك هذا musée de l'école royale des sous-officiers de Dinan. دونك هنا راه كيديروا بعض الإصلاحات. Voilà, رجعت لكم باش غادي نكملوا لا فيزيت. دونك حنا اوني توجور في لو ميم اندروا لا سيتاديل ديال دينان. دونك هاد البلاصه كانت معروفه في الوقيته ديال لا غير. هنايا كان بحال قلعه كانوا كيحميو بها لا فيل. انا كنشارك معكم فريمون لو ديتاي ديال لو ديتاي.
دونك كنواصلوا الجوله ديالنا. دونك هنا غادي on va découvrir ensemble. صراحه اليوم ساعدنا الجو، واخا هو كاين البرد ولكن كاينه الشميشه. دونك الحمد لله ما صبات الشتاء. كننصح اي واحد عايش هنايا في بلجيكا يجي يشوف هاد لو موزي اللي سميتو سيتاديل. La boulangerie. دونك كيفاش كان كيتصايب الخبز. دونك هادو هما لي ديال لا كازيرن و لي طابل فين كانوا كيلعبوا لي كارت. Donc on revient derrière من كنشوفوا هادشي. دونك شوفوا هنايا 1255 1466 1581. عندك هذا هنري 3 حتى هو كان في دينان.
Donc c'est l'autre côté de la citadelle. Donc il y a un parc pour les enfants. Il y a des bancs. الإنسان يبغى يجلس ويستراح. Vraiment c'est à voir. هنا كاين واحد لوتيل كاين ان كافي ريستوران مي كوم يا لو كورونا دونك راه شاد. هنا يمكن الانسان يجيب الماكله ديالو ويجلسوا مجموعين. هذه هي كافيتيريا شاده. Voilà, كنزيد نبارطاجي معكم دونك لي ديفيرونس اندروا. دونك هنايا كيما حنايا طلعنا بالبيريفيريك دونك يمكن لينا نهبطوا في الدروج ولا نهبطوا بالبيريفيريك. دونك حنايا اختارينا نهبطوا في الدروج. انا غادي نوريكم الدروج اللي غادي نهبطوا. فوالا ها هما. دونك هاد الدروج راه يغفيان من 1300. هاد الدروج راه من 1852 وهما كاينين. صافي ما كيجبر طيب كيما نخسر عليك التصوير ما مسموح. غبونجور وكنواصلوا الجوله ديالنا. دونك دابا غادي نمشيو لا غروت دو دينا دونك مغاره دينا. وتنتهي الزيارة ديالنا لا فيل دو دينان. دونك fin de la visite. Il est 17h. يعني الإنسان يجي مع 10h30 ولا 11h du matin. Donc il peut passer la journée 17h. Donc il peut reprendre la route. Il n'y a pas de souci. Donc pour les personnes qui habitent Bruxelles, donc c'est 1h30. Pour les personnes qui sont à Charleroi, c'est pas du tout loin. Et donc c'est accessible par train. Et par bus aussi, et aussi par voiture. Donc les parkings c'est gratuit. Donc la majorité des parkings qui sont gratuits, donc c'est une bonne chose. Et puis غادي نعطيكم موعد ان شاء الله مره واحده اخرى في مدينه جديده في بلجيكا.